چوکھیاں دیگاں سائیں؟ 10۔ اے کانڈ دا اندازہ کر گھن، 60 پیندین۔ ادھا وادھا گھاٹا تے ہک کوں ݙو دفعہ چا چڑھیسوں بس۔ ایہو تاں جوفا ہے تساں کمیں کوں، جیڑھی کوں ݙو پھیرے چاڑھوں تے پیسے سوائے منگدو۔ بابا، ڳݨا ہے ویندے، جتی کوں میں چاڑھاں انہاں دا حساب ݙیوا ہے بس۔ او بھیا، اے چا کیویں؟ رستہ ہی کائنی۔ ادا گݙا تے لݙ آیاں۔ سردار کوں کھا ہی سٹی۔ یارا، کو چھوہر تیݙے بے وقوف ہن۔ میں آکھیا چاچا ݙاتری چاوا، گوگ دام کیتے گھا کپوں۔ جیلے ݙاتری چائے گھا جو چاچا نے میں وچ نہیں کرانے دا۔ بنے تے ٻہہ تے مٹھ مار، رنا طالب حسین۔ ہاں، کاکا چڑھایا۔ جی ادا۔ اوں چھوہر کوں سنڄاݨدا ہیں؟ جی ہاں۔ کیڑھا جن دا پتر ہے جیڑھا تیکوں گھا دے بہانے تے گھن کے تے تائیں کنوں مٹھ مروائی ہے۔ ایں ڳالھوں طالب حسین میں رنا، میں کہ جے تے ایں کھوہ تے وݙے جیندے ہن، اوتے ساکوں مٹھ نہ مارݨی پوندی۔ اچھا، جھیڑا نہ کرو نا۔ جی ہاں۔ چاول چایا، پہلے اللہ دے نال ہی دیگ چاڑھ تے ساکوں ایہ جلدی تیار کر ݙے۔ ݙسے نکے تیݙے چاچا جے سارے کوں بعد چاڑھی، پہلے اللہ دے نال ہی اہیں کوں چاڑھ۔ او پکائی پئی۔ یا تھوڑی دیر تے لہݨ والی ہے۔ بھیا دید مک ڳئی، ٻڈھا تھی ڳئے۔ کیویں دا؟ اے تاں کچی لہا رکھی ہے، چھوہر ڳچی اچ کھپڑ گھت تے گھر گھیل ڳن تاں میں اتھائیں ونڈ ݙتے۔ ایندے اچ میݙا قصور کائنی، اڄاں میں کافگیر وچوں کائنا کڈھیا، اڳے گھیل تاں دروک پئی۔ بولے کݨک مار نہ، اپݨا ہوش ذرا بیٹھو، مار، مار نہ، پیار نال۔ او بھائی نہ کر، انہاں دی دلیا دی متاں سݨو۔ متاں سݨ نا، بے جوفے دے ہن بابا۔ ماکھی لاوݨ آئے انہاں نے۔ اچھا، ہݨ چھوہر سݙ آیا میں۔ جی ہاں۔ نال کھڑ کھݙی مروا، او نہ ہوون کھݙ کھلی کر رکھݨی، تیݙی دیگ وچ نہ ول پووے۔ یارا، حیران ہوں، عجیب وستی ݙیہدے پیا طالب حسین، جیڑھے چھوہر کھݙ ݙکھالی ہے، کھݙ کھلی ہے۔ اپݨی دیگ دا تالی ݙٹھی کہ جیڑھی چاہیے۔ ایݙے ݙٹھے ملا، اوݙے ݙٹھے، میں ڄاݨی مانا کھلی ہے۔ پکا، پکا، گوشت پکا ہݨ۔ میں چاڑھی پیا سارے کوں ݙیہدا پئی چدھار بھڄدا کھڑا۔ جیڑھی تیار تھیندی آوے ساکوں ݙیندا تے اساں کوں شروع تھی ویسوں چلاوݨ۔ اڳے نکے ݙیسے چاچا اڄاں جلدی کر، ہک گھر گھیل ڳیوں، ہک پاسوں ابا ݙاڈھا پئے، ݙوجھے پاسوں مہتر شروع تھی ڳئے۔ او بھیا جیڑھی واندی تھیندی آوے تاں ایݙو گھیلے اونکوں نا گھر موندھا کروں تھی جا۔ بابا میݙو ولا ݙیوا پٹھائے سویرے چڑھیساں نا۔ بھیا کجڑا بھلا ایں، منہ نہیں دھویندا، کانڈھ ہی روٹی نہیں کھاندی۔ کل جلے میں آیا میݙے چٹے کپڑے دھاج واج ݙٹھی، او نکے چھوہر او کہندا ہے، چاچا فرید، چاچا طالب دی جاہ تے صرف مکالا ملے۔ بھلا ایں تاں ݙیکھ مکالا کہیں دے نال تھئی جیڑھیاں گھروں آندے نی۔ طالب حسین ایمان نال ݙس، اے گھروں نہ آندیاں میݙا مکالا تھیندا ہا؟ اچھا، تیکوں ݙیندا پیاں موقع، میکوں نیت نال ݙس، رات تیݙیاں چوکھیاں چڑھین تے ݙینہہ کوں چوکھیاں چڑھین؟ 10 کوں رات چڑھیم، 15 کوں سویرے۔ کوڑ ماری کھڑی۔ جی۔ ادھیاں دیگاں تیݙیاں چٹیاں لاتھن، جیندی چت کالی اے، اے تیݙیاں چڑھین۔ اے ہے طالب حسین، تیݙے ایمان تے ونڄ ݙیکھا، جیندی جیندی چت کالی ہوئی، انہیں کجھ میں چاڑھیا ہوتی۔ وٹا ڳئے، وٹا ڳئے۔ تہاݙی والدہ شریفہ میکوں حج کرواؤ۔ او وݙیری۔ جی ابا۔ او مرے گھر دی فرصت تاں ݙٹھی کھڑی، وت ایہا انگل تے ݙتی کا ہے۔ ابا پیسے ٹکے میݙے اپݨے۔ ہاں۔ تہاکوں پلیندی رہ ڳیا، روپیہ ٹکا لکا کے رکھیم۔ صرف سامان جات گھت ایئرپورٹ تک گھن ڳیو۔ اچھا، ہک ڳالھ ݙسا میکوں۔ جی ابا۔ زیارتیں دا شوق ہی کنا، عربیں دی تعریف تے ویندی پئی ہے۔ ابا پتر حاضر کھڑی، پہلے زور ازمیسوں، پچھے معافیاں منگسوں۔ چپ، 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 چپ۔ او کر تیاری۔ تیاری تھئی لاتھی ہے، میݙے سامان اچ ہتھ گھت ابا۔ وہی میݙی وݙیری۔ اچھا۔ سامان کوں ہتھ لاوݨ میکوں شرم آندے، سامان آپ چا، میں تیݙا ݙولا پکڑیندا۔ ہاں با، ہݨ سامان کوں ہتھ لاوݨ شرم آندے، جلے ہیندے وچوں آیا ہاویں۔ مر پویں ایہو جیݙا ہم۔ ابا توڑے اٹھ تھی ونڄاں، میݙے کیتے اوہو جیݙا ہے۔ آ ہݨ ایئرپورٹ تے آ ڳیوں، چڑھ جہاز تے۔ میں ہݨ ابا جہاز تے پئی چڑھدیاں تے بچدا حشر ٹی وی تے ٻیٹھے ݙکھائے۔ میݙو ہک حاجی فون کیتے۔ جیا وا۔ اوں کہ جلے جہاز اٹھالے نے اڳلا حصہ کھڑا کیتے نے، ٻڈھڑ تیݙی ویڑی تھئی پئی ہے۔ ابا ݙروک تے ہم۔ جلے او اڳلا حصہ اٹھالے، میݙا دماغ خراب تھی ڳیا، کھلاں لہا بھنی ڳیا، میں کہ اڳے ݙری پیو تے ماں دی ون ویلنگ پیا کرے۔ او اتھاں تاں کائنا ݙردی ہاویں۔ نہ وے ابا، او جہاز وݙا سارا ہے۔ پہنچ ڳئی۔ جیا۔ میں ٹی وی تے ݙیہدا پیام تیݙے اعمال نامے۔ جیا با۔ گھمسان اچ رلی، منہ تھی ڈھٹیاں، ست حاجی اتوں ٹپے ڳئے۔ ابا ہٹھل دھم تہاݙی ماں نہ ہم۔ اڄاں تک تھوڑے ݙسے نے بہو۔ ہاں۔ جیلے ڈھٹھیا 13، 14 حاجی اتوں ٹپے ڳن، ولا ایمان اچ ہم لئی پیا میں، ہاتھ بڑھاؤ ساتھیو، ہاتھ بڑھاؤ۔ کیونکہ جیڑھے لیندی پئی۔ 3 مہینے۔ لوک وقتی حج پڑھ تے ول آندے، جے تے تیکوں تریجھا مہینہ نہ تھیوے، توں گھر نہ ولسیں۔ ابا پاکستان دی کھٹی اتھائیں کھڑائی ڳیا، متاں اللہ اتھوں ہی ہک جنڈا ݙیوے چا۔ میݙے کیتے کیا پیا نیندی؟ سونا۔ ایئرپورٹ تے آلہ لائی کھڑن، آنہ نہیں ݙیندے۔ انہیں دے پیو کنے نہیں پکڑیندا طالب حسین۔ او کیویں؟ اوں جاہ تے رکھی ہوندیاں جتھاں جناب کھڑے رہ ڳئے۔ تاڑیاں، تاڑیاں۔ ٻڈھڑ سونا لکائی جاندی۔ میݙے ہتھ کیویں لڳسے؟ میں تاں اتھاں ہتھ ہی نہیں لا سڳدا۔ بابا، میݙے کٹھے ودا رہسے ترائے ݙیہاڑے۔ آپے نکل آوسے۔ اتھاں پیشاب نہ پھلوری۔ اچھا، ہݨ توں کیتی نہیں حج۔ جیا با۔ توں تھی ڳئی نیک۔ ابا ہنبھا تے ٹکے پئے رہ ڳئے نا، گھر گھن آؤ سی۔ ہاں با، میں 3 مہینے اوݙے رہ ڳیا، پچھوں ہی کو نور ہی کو چے۔ ادو فرمائش ہے تھوڑی جی۔ ہاں۔ موٹر والی۔ ہاں، مجال، مجال۔ مسافراں دے اݙے تے آیا ودا، میں سݨیا تہاݙے بساں چلدیاں پن تے ونڄݨا لاہور ہے۔ او بابا، میں کل 40 لکھ بھر کے نواں ڈڈو کڈھایا۔ ایہا ونڄݨ والی ہے جیندا اݙا منیجر پیچھا ودا کٹے۔ ایندا پچھوں ول ڳئی اݙے منیجر کوں ونڄ، گھنٹہ تھی ڳئے، میں اڳوں تے پچھوں تے ٻیٹھا کرنا، کر وی ݙٹھا۔ تاجی بریک the آسرا کرو، تے میں درکدی ہوئی سامان چائی آواں، ٹردی تے نہ ودا چڑھاں۔ آوݨ کرو، میݙے کڈھݨ کوں جا 10 منٹ رہندے پن۔ بھئی او با ڈرائیور دا ساݙا سواں ہا۔ جیا۔ اڄݨ پرے ودے ہوندا سے تے اڳلے سامان ہتھ ہن گھتیندا، کتھے جاݨا جی؟ بابا کلینڈر دی تنخواہ تاں ہی شادی بھریندے ہیں، جیڑھا تھی ڳئے وٹائی آندے، ٻانہہ کنے پکڑ کے پچھا کر ویندے وے۔ آ ڳیوں۔ ٻہو۔ گیٹ تے کجھ لکھیا کھڑے۔ جیا، لکھیا کھڑے۔ ہوشیاری سے چڑھنا، ہوشیاری نہ ہووے تہاݙی تے نہ پئے چڑھوں۔ اے بے وقوفا، اے لکھیا کھڑے، پڑھے لکھے کیتے، ہوشیاری سے چڑھنا، احتیاط سے اترنا۔ تساں فیملی نال ہووو، کانا جان پچھوں چڑھدے پیو، ہوشیاری ہی وے۔ بھیا، تہاݙا محکمہ ہے جھیڑے والا۔ یس۔ لاہندے ویلے جھڳڑا کریندے، میݙا سامان ݙیکھ گھن، اتے رکھݨ دا کیا گھنسیں تے وچ رکھݨ دا کیا گھنسیں۔ بھیا، سامان ہے قیمتی تاں اپݨا جھولی ہے جھل باجے، نگ ہے تاں کلینڈر کوں ݙے پکڑ، توں تو رکھ ݙے۔ سیٹ شیٹ کائنی؟ اگر آیا ودا میں مل کن میں ڳیا۔ جیری تے میں کپڑا سٹ ڳیا، او تاں مہاجر کوں چا ݙتی ہے۔ تیکوں کائیں آکھیا اݙے تے سبزی دے ریٹ پچھ رہا ہوں، تیݙے کپڑے والے مہاجر ٻہہ کے میں جھیڑا وݨ جا۔ ڄلو ہݨ میں کھڑیاں گزریساں۔ اللہ خیر کرے، ڄلدے پئے ہیں۔ ہݨ قابو تھیو، چڑھ ڳئے روڈ تے، میں رکھدا پیا سپیڈ۔ شیشے میشے بند کرو، کراس ہے کہیں دا بازو چا ڳیا، میں کنے چچا نہیں بھری ڳیا۔ میں ݙیہدا پیام استاد گیئر بدلی پیا کریندے۔ میں کپڑے سنبھر ٻیٹھاں، شیشہ بند کر تے سر ای وچ ݙے ٻیٹھاں۔ ݙیہدا پیام شیشے، میں آکھیا اے سواری شعور والی ہے، نال والے کوں آکھے سر وچ ݙے ٻہہ ہوݨا۔